آپ تمام میرے لیے آج کے چیف گیسٹ ہیں، میں تمام کا تہہ دل سے مشکور ہوں۔ میں حجۃ الاسلام والمسلمین خطیب آل محمد جناب علامہ وسیم عباس معصومی صاحب، چیئرمین النور اسلامک سینٹر، قرآن سینٹر ہے، بچوں کو قرآن کی تعلیم دیتے ہیں، اپنے بچوں کو بھی قرآن کی تعلیم سے آشنا کریں۔ بستی کوتوال میں انہوں نے بہت پیارا النور اسلامک سینٹر بنایا ہوا ہے، وہاں پر اپنے بچوں کو ایڈمیشن کروائیں اور ملت کی دن رات خدمات میں مصروف ہیں۔ میں تہہ دل سے ان کا ممنون و مشکور ہوں۔ جناب علامہ حجۃ الاسلام والمسلمین جناب علامہ انجینئر کاشف حسین حیدری صاحب کا تہہ دل سے مشکور ہوں کہ وہ بھی آج کی جشن، جناب علامہ مولانا فرمان علی روحانی صاحب کا میں تہہ دل سے مشکور ہوں۔ ہمارے درمیان پاکستان پیپلز پارٹی کے ٹکٹ ہولڈر جناب میاں منظور قادری صاحب ملتان کی ہر دل عزیز شخصیت ہیں اور ملتان میں اپنا مقام آپ رکھتے ہیں۔ ہمارے درمیان تشریف لائے، تہہ دل سے ممنون و مشکور ہیں۔ میں گزارش کروں گا جناب زوار شیخ حسن رضا صاحب سے کہ وہ اپنے دست مبارک سے میاں منظور قادر قادری صاحب کو ہار پہنائیں۔ جناب زوار شیخ حسن رضا صاحب کا شکریہ ادا کرتا ہوں۔ اب آپ کے سامنے دعائیہ کلمات کے لیے میں دعوت خطاب دوں گا حجۃ الاسلام والمسلمین خطیب آل محمد جناب علامہ سید مجاہد عباس گردیزی صاحب، اور ان کے بعد ملک پاکستان کی مایہ ناز ہستی، ذاکری کی دنیا میں بے مثل و بے نظیر جناب ذاکر آل محمد زوار مہر اللہ رکھا حیدری صاحب۔ نعرۂ تکبیر، اللہ اکبر۔ نعرۂ رسالت، یا رسول اللہ۔ نعرۂ حیدری، حیدری۔ آواز بلند کر صلوات۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وبه نستعين وهو خير المعين. أما بعد. اللهم صل على محمد وآل محمد. معزز حاضرین و سامعین، خطاب کا تو وقت ہے نہیں اور دعائیہ کلمات سے پہلے ایک جملہ تبرکاً، تاکہ ذاکرین حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم میں نام لکھا جائے۔ اللہ کے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم جب اس دنیا میں تشریف لائے، اس سال کا اعجاز یہ ہے، معجزہ یہ ہے کہ اللہ رب العزت نے اس سال کسی کے گھر میں بیٹی نہیں پیدا کی، بلکہ ہر گھر میں، چاہے وہ مسلمان تھا، دین ابراہیمی پہ تھا، کسی کتاب کا ماننے والا تھا یا نہ ماننے والا تھا، ہر ایک کو بیٹا عطا فرمایا۔ جو فضیلت کا جملہ آپ کی سماعتوں کی نذر کرنا ہے، شان حضرت مصطفیٰ، اللہم صل علی، آپ اور میں ہم کیا بیان کریں گے، جس کی شان خود پروردگار کرے، جس کی مدح سرائی خود پروردگار کرے، اللہ جانے وہ مصطفیٰ کتنا بلند ہوگا۔ قرآن مجید میں متعدد مقامات پہ اللہ فرماتا ہے، یسبح للہ ما فی السماوات و ما فی الارض، آسمان و زمین میں جو کچھ ہے وہ اللہ کی تسبیح کرتی ہے۔ زمین کے ذرات، عرش سے لے کر کرسی تک، اور ہر ایک شے جب اللہ کی تسبیح و تقدیس کرتی ہے، اللہ کی بارگاہ میں اس کی تعریف پیش کرتی ہے، لیکن اللہ کو ہم کہتے ہیں، یا اللہ، بحق محمد وانت المحمود، اے پروردگار، تجھے محمد کا واسطہ، تو محمود ہے۔ محمود اللہ کا نام ہے۔ اور علماء کرام تشریف فرما ہے، محمود کا ترجمہ ہے جس کی تعریف کی جائے، محمد کا ترجمہ ہے جس کی بہت زیادہ تعریف کی جائے۔ قرآن کہہ رہا ہے، یسبح للہ ما فی السماوات و ما فی الارض، آسمان و زمین کے ذرات، ہر مخلوق تعریف کرتی ہے پروردگار کی۔ ذات مصطفیٰ کی تو ہر کوئی تعریف ہی نہیں کرتا، صرف مسلمان تعریف کرتے ہیں، کافر تو تعریف نہیں کرتے، اور مسلمانوں میں سے بھی ہر بندہ تعریف نہیں کرتا۔ وہ مسلمان تعریف کرتا ہے جس کے دل کو اللہ نے پاکیزہ بنایا ہے۔ مدحت مصطفیٰ کی توفیق ہر ایک کو نہیں ہے۔ یہ توفیق پروردگار ہے۔ تو پھر حضرت مصطفیٰ کی تعریف تو کم ہوئی نا، صرف مسلمان تعریف کرتے ہیں۔ اور دنیا میں مسلمان کتنے ہیں؟ 1.5 ارب۔ آبادی کتنی ہے؟ 7.5 ارب یا 8 ارب۔ اللہ کی تعریف کون کون کرتا ہے؟ آسمان، زمین، چرند پرند، ملائکہ، ہر آسمانی و زمینی مخلوق کرتی ہے۔ تو پھر تعریف کس کی زیادہ ہوئی؟ پروردگار کی۔ اللہ فرما رہے، نہیں، تعریف محمد کی زیادہ۔ توجہ ہے؟ ایک ہی تو جملہ کہنا ہے، کس کی تعریف زیادہ؟ فرمایا، یسبح للہ ما فی السماوات و ما فی الارض، آسمان و زمین میں جو کچھ ہے وہ پروردگار کی تعریف کرتا ہے، اور پروردگار جس کی تعریف کرتا ہے اسے محمد مصطفیٰ کہا جاتا ہے۔ آئیے دعا کریں کہ پروردگار، اور اس دعا کے ساتھ جناب مہر ذاکر، ذاکر آل محمد اور بڑے ذاکر خوش بیاں بھی ہیں، پروردگار ان کی توفیقات خیر میں اضافہ فرمائے کہ ساری زندگی ذکر محمد و آل محمد میں گزری ہے اور انشاءاللہ گزرے گی۔ پروردگار ان کو مزید سلامتی اور ترقی عطا فرمائے۔ ایک جملہ، انشاءاللہ آخر میں مزید دعا ہوگی۔ پروردگار بحق محمد و آل محمد ہمارے اس نوجوان رانا فیضان الحسینی کو صحت و سلامتی عطا فرما۔ ان کا، ان کے رفقا، دوستوں کا، اعزا و اقارب کا، گھر والوں کا، سب کا تعاون، سرپرستی، دوستی اپنی بارگاہ میں قبول و منظور فرما۔ اس گھر میں اپنی خاص برکتیں، رحمتیں نازل فرما۔ جس گھر میں سرکار کا جشن ہو رہا ہے، پروردگار، تیرے حبیب کا فرمان ہے نا، اور یہ فرمان تیرے حبیب کا بزبان حبیب ہے، در حقیقت تیرا ہے کہ جس جگہ پر مصطفیٰ کا ذکر ہوتا ہے وہ عام جگہ نہیں رہتی۔ خدایا، اس جگہ پر اپنی خاص رحمتیں، برکتیں نازل فرما۔ اس گھر کے تمام رہنے والوں پر اپنی خاص برکتیں، رحمتیں نازل فرما۔ وطن عزیز پاکستان کو استحکام و سلامتی نصیب فرما۔ امت مسلمہ کو امت واحدہ قرار فرما۔ دشمنان مصطفیٰ، چاہے وہ فرانس ہو یا داخلی و خارجی دشمنان، پروردگار، ان دشمنان مصطفیٰ و آل مصطفیٰ کو نیست و نابود فرما۔ پروردگار، گستاخان مصطفیٰ کو نیست و نابود فرما۔ تیری بارگاہ میں التماس ہے، کرونا وائرس کے شر سے ہمارے ملک کو، ہمارے ملک کے رہنے والے تمام ہم وطنان کو محفوظ فرما۔ جو متاثرین ہیں، صحت و سلامتی نصیب فرما۔ آقا و مولا ولی دو جہاں امام زمان عجل اللہ تعالیٰ فرجہ الشریف کا جلد ظہور فرما۔ وقت ظہور آقا کے سچے خادمین میں شمار فرما۔ بیمار کربلا کی بیماری کا واسطہ، جتنے ہاتھ دعا کے لیے اٹھے ہوئے، خدایا سب کو صحت و سلامتی عطا فرما۔ جس جس نے ہم سب کے ذمہ دعائیں لگائی ہیں، پروردگار سب کی دعاؤں کو درجہ قبولیت نصیب فرما۔ ہم سب کے مرحومین و مرحومات کے درجات بلند فرما۔ بالخصوص رانا فیضان الحسینی کے جو دادا دادی اس دنیا سے رخصت فرما چکے ہیں، ان کے درجات بلند سے بلند تر فرما۔ اس جشن کو اپنی بارگاہ میں شرف قبولیت عطا فرما۔ جتنے حاضرین نے پڑھا، حاضر ہوئے، بزم صادقین کو پروردگار کامیابیاں اور سلامتیاں عطا فرما۔ اس کے کارکنان، عہدیداران، معاونین، سب چلنے والوں کو اجر عظیم عطا فرما۔ ابھی مہر ذاکر اللہ رکھا صاحب پڑھیں گے، پروردگار ان کی زبان میں مزید شیرینی اور تاثیر نصیب فرما۔ ان کے ذکر سے مولا کو راضی و خوشنود فرما۔ پروردگار مولانا انجینئر صاحب کی والدہ محترمہ کو صحت کاملہ و عاجلہ نصیب فرما۔ مخدوم سید طارق عباس شمسی صاحب کو بھی صحت و سلامتی عطا فرما۔ ہم سب حاضرین کو صحت و سلامتی عطا فرما۔ اپنی دعاؤں کی قبولیت کے لیے اور جناب ذاکر صاحب کے لیے توجہ کو برقرار رکھنے کے لیے بآواز بلند صلوات۔